السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتد ومن يضلله فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون اتقوا الله تعالى واخشوه، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إمها حمد تعريفا ثنا حق وجنوني متي وريفنت الله سبحانه وتعالى ألمنج فافة فسه مرها إهي تريكما مددن إدني إكلانج حضرتون أدي وكيل كرني وس إكلانجيا همكرورون مانغ الله منوي حق وجن ألوكم وبه إهن إله كنوا كمشا إكلانج إكوانت كمان ألوه كيوان أدي محمد جفاني مانغ الله جي ألا كمرا رسولا كما بس ألوه كيوان مانغ الله إكليج فانرا إكليج فانو جي آل أصحاب النرا قيامة الدين دين إبيكلون تبع فيها بيكا صلواتا سلاما بركة اللبان ديب مسلم أخونه تيباميهم مان الله التقوى وريبه إكلانج وحي كرفا فاوا بس فلق مانا غاوه إيمان وجميستكونه إكلانج التقوى وريبون حق وجم واغتوغا تيباميهم الله التقوى وريباره أدي مسلمون كمغا وحالوغا منوي
තියබෑ මීහුන් මරුණුවා හුරිකමෙ මුස්ලිම් අහුන්නේ අහර්මෙන්නකී zamanussure මෑන් අල්ලාහුගේ දීන් කබූලුකෝ එකලාංගෙයන් ඊමාන් වෙගෙන් තිබි බයකීමු අහර්මෙන් උලෙමුන් අයි වරන් අමාංකමා සුල්හවරිකමා අහුවන්තකමා එකු නමවෙස් ෆහුගේ තාරීඛුගා අහර්මෙන්ගේ මුජ්තමයන් ඉජ්තිමායි ගොතුන්නා අඛලාකී ගොතුන් ඇස්ෆාවා බදල්තකකී එයා මෙදු කොම්මෙ මීහෙකුවෙස් ෆුන්කො විස්නා ෆිකුරු කුරාන් ජෙහිෆාවා කමෙ මුස්ලිම් අහුන්නේ මුජ්තමඋගා හිඟා නේදෙවේ කංකමුගේ තෙරෙයින් එක්කමකී මයින් බෆයින්නන් උරෙදි එබෑ මීහුන්න නුකියමන් තෙරිවුන් අදි එබෑ මීහුන් මුස්කුලිවා දුවහු එමීහුන්නන් එහි තෙරිකමා ඕගා තෙරිකං ෆෝරුකො නුදිනුන් මයින් බෆයින්නන් ඉහ්සාන් තෙරිවුමකී මෑන් අල්ලාහු ඉන්සානායක් කුරව්වාෆාවා වසියතේ වසිය කුරව්වාෆාවනි එකමුගේ මතිවරිකමුන් එකලාගේ වහී බස්ෆුලුගාවේ ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير إنسانا ين إناغ مايم بفاينن هيوكون هيتوما تمن رسكالانغ وصية كربيمه إناغ ماميها بالي نكمتكموغ مچا බලි නිකමැති කමායෙකු මා බඬුගා ඒනා උෆුලියේ අදි ඒනා කිරිතුඹුම් වීල්ලුම් වනී දෙයහරුගේ තිමන් රස් කලාංගේ අමුරු කුරෙව්වීමේ තිමන් රස් කලාංගේ රා තිබාගේ මයිම් බෆයින්න ශුකුරු කුරාරෙ එම්බුරි රුජූවුම් වනී හම තිමන් රස් කලාංගේ හසරතෂේ කිරිත කුර්ආනුගා එතම් මකාමෙග්ගා මයිම් බෆයින්නන් ඉහ්සාන් තරිවුමන් අමුරු කුරව්වාෆාවේ මයිම් බෆයින්නන් හේකොන් හිතුමකී ඉන්සානාගේ උමුරුගා මෑන් අල්ලාහු බරකෑ ලව්වානේ කමෙ එයි බාජවෙරි කමුගේ තළු දඬියේ සුවරුගේ වණුමුගේ දොරෙව්වෙස්මෙ මයිම් බෆයින්ගේ හේව දුආයකී වරම් මුහිම්මු බේනුන් තෙරි හතියාරේ මම්මයා බප්පගේ රුහුන් ලිබිජ්ජ නම එමීහකම් මෙදුවෙරිවා එතම් මුසීබාතකුන් මෑන් අල්ලාහු එමීහකු සලාමෙ කුරව්වා මිකං මිහෙන් ඔයින් හිඳු මිකං හඳාන්නත්තාලා මයිම්බෆයින්නන් නිකමෙතිකොන් හිතා එමීහුන් හිතුගා ජස්සා නුවත අලා නුලා දූ කොල්ලාෆා වනී කිතම් මීහුන් හොස්පිටාතකුගయ్యා ખાસ එහිය බේනුම්වා මීහුන්ගේ මරුකසුගා මුස්කුලි බලි එකනි බලීගා නිකමෙති හාලුගා මම්ම නුවත බප්ප දූකො උෆලුගා අඳිරින් එත් අඹිදරින්නා එක උලමුන්දා ඉන්සානා මරුගේ සකරාතුගේ තෙරේ තිබා වෙට්ටේ හිඳු තිබාය සලාමෙ වෙවේනේ හැම එව්වෙස් කොතේ නෝන්නානේ විස්නුන් බදල් කුරේ තිබා කුඩ කුඩයිරු නිදි නගාලා තිබාගේ උෆලා හිංහම ජෙහුමට්ටකා මසක්කෙක්කො තිබායන් උෆාවෙරිකන් හෝදාදින් ලොබුවෙති මම්මයා බප්පයන් එහි තෙරිවේ මියදු එදෙමීහුන් එවනි මුස්කුලිවේ ගෑබාරු දෙරවෙෆා තිබාගේ ඕගා තෙරිකමා එහි තෙරිකම බේනුම් වෙෆා මුස්ලිම් අහුන්නේ මුජ්තමාවගා හිඟා නේදෙවේ කංකමුගේ තෙරේගා මිස්කිතුගේ හුරුමෙක් කණ්ඩාලුම් වෙස් හිමෙනේ අහර්මින්ගේ තෙරේම් බයෙන් මිහුන්ගේ කංකං හුන්න ගොතකී නමාදු කොග්ගෙන් ෆෑබ මිස්කිතුගේ දොරාරිකාරී තිබේ ගීබ බුනුමා නෙති මොරුමා මීස්තකුන්නන් ආයබ කිවුමා ජදලු කුරුමා හඩිහුතුරු එච්චෙහි ගොවුමා ජුවාබු කුරුමා මීස්තකුන්ගේ අබුරා බෙහුමා දොගු වාහකත ෆෙතුරුමා මිෆද කංකං කුරුන් මිෆද මීහුන්න එවුරෙන් කුරි නමාදුන් ලිබුණු රුහානී ෆෑදායකී කොබෑබා නමාදු කුරුමුන් ලිබුණු මතිවරි සවාබා දරුමෑන් ලිබුණු මෑකං අමිල්ලය නගාලා එඹුරි ගෙන්දනි මිකං කමාමෙදු විස්නානුලානමහියේ මිෆද කංකං කුරා මීහුන් හක්කුගේ මගන් එඹුරි අන්නාම් වෙජ්ජෙ නමාදුම් ෆෑබෑගෙන් මුස්ලිම් අහුන්නා සලාම් කුරුම ෆහු මඩමෑතිරි කමා එකී ගෙයන් එඹුරි දාමීහාගේ මෑක්කමුගේ බොඩු කමායේ මුස්ලිමුන් එබ්බයකු අනෙබ්බයකාමෙදු අමලු බහට්ටාම් වී ගොයි බයාන් කුරව්වා කීරිති රසූලා සල්ලල්ලාහු අලයිහි වසල්ලම් හදීස් කුරව්වා ෆාවා බස්ෆුලෙක්ගේ මානාගාවේ තියබෑ මීහුන් එකකු අනෙකකං හසදවරි නුවාරෙ
ekaku anekaku deke ruli naannare ekaku anekaka furagas nudere Allahuge alunge gotuga ahuntake kamuga tiya bෑ mihun wahre em muslimaki ane muslimegge akhaye fahe eenage akhayan aniyaveriye nuwane eenage akhaya nasru verive ala anula du korennulane eenage akha nikamecheveswan nukurane em muslimegge leya ebahi furanaya mudala aburu ane muslimegge macca haram vegenve muslim akhunne viefariga teduveri wumaki alukame man Allahu ege daruma bodu kurawwa fawa kame viefariga makaru hedumaki man Allahu la'na lavwa fawa ekamuge azab bodu kame viefari mudalun zakat dinumaki mudaluga baraka lavwane kame namaves mikankan handumanattala viefariga makara hilen hada mistakunge mudata batil gotuga beenunko zakat nudakka muda khazana ko munkara ettaka bekaru gotuga muda israf kurumun nikunna natija yaki ega man Allahu barakay nulevun namaves man Allahu rifodigen wa magun mudahedako eamedu amanateri wumun man Allahu ega barakay lavwa insanaage darifas kolan emuda waruta kurawwa mikan kamaki kiriti qur'anun engen oy kankan vima mikan kamamedu visna fikru hinga amaluta sida kurama hinga muslim akhunne ahar menge mujtama gos wumun ewahaka dakkani hama ahar menge dutakun namaves ekankan hallu kuruman ikhlas teri kama eki masekke qurani ahar menge tereng kitam mi humba namadu wagutta faait vedairu namadu alafa kulivaru kuluma zuwanunna kiyawa kudinna ahar menge ladarin maidana dukofawani ahar men amilleya namadu alafa dunyavi kankamuga mashghul ve tibeni ves ahar men amilleya haram gotuga faisa hoda ein diru ulum bina kura mihun ahar menge mujtamauga ule e faisa yaki haram ecche kama e kagen nuata ein amidarinna kharadu kurmun nukunna ne deve natija ya mindu ahar men wani ghafil wafa kirit rasula sallallahu alaihi wasallam hadis kurawwa fa gotun haram ecche kagen nuata haram ecche kun libe ecche kagen hedi boduwa harigandaki naraka wajib fawa harigande mikamaki ehame biruhuri kame bangiga adu ivunas madiyataka fiharataka hotatan huluwagen khidmedden tibenives hama aharmen mujtamawge islami karamatan unikan anna gota feran alagen uluma rahuterega niwakan kuda phototaka ishtiharutaka suratan harukuranives hama aharmen mikan kamaki aharmen nan hallu kureven huri kankan min kamege wahaka dakka ekamen huttuwan ule miha wani ehem mihunge miniwan kaman araganna mihek kamuga insafaki miba muslim akhunne ijtimai gotunna akhlaqi gotun mujtamata fasada wani man Allah devvi mativeri ni'metan handan nattalumun libifawa tanawaskama bodave man Allahan uredi ghafilumun shakkenne gotuga ebimegga man Allah nurussawa kantatake ginave munkara ettaka fahish kantatan aamu vejjenama e mujtamae fasadave fanave dane vima mifada kankamun mujtamaw rakkateriko demehettumaki e mujtamaege emmeha fardunna jama'attakuge maccan oin wara mativeri wajibe man Allahu aharmen emmennan heo visnun devwari amin barakallahu li wa lakum fil qur'anil azim ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله العظيم الجليل لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم وادعوه يستجب لكم إنه هو البر الكريم
الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا الى يوم الدين. اما بعد، فيا عباد الله اتقوا الله الذي أنتم به مؤمنون. إمها حمد تعريفا ثنا حق وجن وني الله سبحانه وتعالى. إكلانج منوي حق وجن علوكم وبه إهن إله كنوا كمرا إكلانج إكوان تكمن علوه كيوان. أدي محمد كفاني إكلانج على كمرا أدي إم فهوج نبيا كمشا رسولا كم وسالوه كيوان. مَن الله إكليك فانرها إكليك فانوك إمها آل أصحابنا صلوات سلام بركة لبان ديو آمين. إيفهو دنار مَن الله آلو تكونه تيباميهم مَن الله بيروتي وتقوى وريوه. مسلم أخونه مسلمون إبايك وان إبايك إهي تريكم فورك الدينمكي إيمان كمك ترين واكمه. إنسانا إناج أخايا إهي تري دينمكا واها هندكو مَن الله إنايا إهي تري وديكم وانكمكا كيرت رسولا صلى الله عليه وسلم وني حديث كربافا تنوس كمكا هولورينه أهر منك ترين كودا كودين تكين إكاني وريكما ما يوسكن تحمل كرمنده إيجي ترين إبايكي كودا كودين هياتكوكا ديري أولمندا كودين ekudinge halatu engeni ekudinge gata ziyare kurumun tuttu kudin yatimu kudin nuwata komme sababaka hure mammaya bappage ehi terikan libifa nuwa kudin mi marukazuga e marukaz takuga deyaharon dahruge kudin ves ebatibi etana ziyare kofi miheku ekudinge halatu fenumun hitan asaru nukorennu dane vima ekudinnan ufaverikan hodadi ekudinge moonu maccan hinitum won genesti efada kudinna khidme ko dinumaki waram mativeri sawaba daruma huri kame suwarugege ni'men huri kame. muslim akhunne mi mujtamauga ehi terikam beenum wa anebbayaki le ala kudin ekudinna tiabami hunge ehi terikama oga terikam warab boda beenum we ekudin duniyega ulumattaka warab bodeti kharatutake Quran jehe ahar menge ehi terikama alalun ekudinna libijjanama ei ekudinge bedeni werinna libene warabbodu hivvarakawane mi insaniyatattaka kureve mativeri khidmate alukame mikan handanuga behettuma gowala nasihatteriwan. muslim akhunne tiyabami hunna tedmagu dekkaw mattaka ma'an Allah fanuvi nabiyaya salawata salam levvun adi du'a kure ekalange wahi bas fulugave inna Allah wa malaikatahu yusalluna 'alan nabiy ya ayyuhalladhina amanu sallu 'alayhi wa sallimu taslima. hamakarwarun Allah ekalange malaikatun nabiyage macca salawa lavvate e imam vejmista kunne tiyabami hun ekalege faanuke macca salawa levvun edi du'a kurare adi ekalege faanuke macca salam levvun edi tiyabami hun ginan du'a kurare. Allahumma salli ala Muhammad wa ala ali Muhammad kama sallaita ala Ibrahim wa ala ali Ibrahim innaka Hamidum Majid. Allahumma barik ala Muhammad wa ala ali Muhammad kama barakta ala Ibrahim وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الخلفاء الراشدين المهديين أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة والتابعين وعنا معهم بكرمك وجودك وإحسانك يا رب العالمين. هدوا بدكور فيرسكلاك على من تدمج دكوا متكا إبرسكلانك فنو في من نبيا محمد كفانا الصلوات سلام بركة لبان ديو مصلوات سلام بركاتك إمه النبيا آلنا أصحابنا تدمج اللي بوداعن تبي هتر خليفة إن شامل كربان ديو آمين. هدوا بدكور فيرسكلاك على مني هيوغتوغا مجتمع آراستكو दुनियावी दमफली हमकुरा बयकु कमुगा लव्वांदेव एम्मेहा रोगातका बलिमडुकमुं अलमेंगे राज रक्का तेरी कुरव्वांदेव अलमेंगे तेरें बलिवे उले मीहुन्न शिफा देव्वा
وفرهم صحة عافية نعم على من منور كربان دهب آمين هدوا بدكور ويرسكلاك على من راج تياج كربا مسوري كما إموري كما دندوري كمغا بركة لوا فدون تريكن إتور كربان دهب ರಾಜ್ಯಗೆ ಇಕ್ತಿಸಾದಿ ಸಿನಾಯಿತ ವರುಗದ ಕುರವ್ವ ತಿಯಾಗೆ ಕಮ ಫಾಗತಿಕಂ ಮಿಂವರು ಕುರವ್ವ ದೇವೆ ಆಮೀನ್ ಹದ್ದವಾ ಬಡುಕುರ ವಿರಸ್ಕಲಾಕೊ ಇಸ್ಲಾಮಿ ಉಮ್ಮತುಗೆ ಮೆದುಗ ಸುಲ್ಹವೆರಿ ಕಮ ಅಮಾಂಕನ್ ಲವ್ವಾ ದೇವೆ ಮಿಲೊಬುವೆತಿ ಕೌಮು ಅಮಾಂ ಕುರವ್ವ ಅಮಾಂ ಕಮ್ಮತಿ ದಮಹಟ್ಟವಾ ದೇವೆ ಇಸ್ಲಾಂ ದೀನಾ ದುನಿಯೆಗೆ ಕಂಕಂ ಇಸ್ಲಾಹುಗೆ ಮಗುಂ ಹಿಂಗೆವುಮ ಇಬರಸ್ ಕಲಾಂಗೆ ಮೆದುವೆರಿ ಕುರವ್ವಾ ವೆರಿನ್ನ ಹಿದಾಯತ ನಸ್ರ ತೌಫೀಕ್ ದೆವ್ವಾಂ ದೇವೆ ಅಳಮೆಂಗೆ ತೆರೆ ಮರುವೆ ಗೊಸ್ಫಾವಾ ಮೀಹುನ ದಿರಿತಿ ಬೀಂಗೆ ಫಾಫ ಫುಸ್ಸವಾ ರಹ್ಮೆಲ್ಲವ್ವಾಂ ದೇವೆ ದುನಿಯೆಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ಆಖಿರತುಗಾವೆಸ್ ಹೇವಕಂ ದೆವ್ವಾ ನರಕಾಗ ಅದಾಬುಂ ಅಳಮೆಂ ಮುತ್ತಿ ಕುರವ್ವಾಂ ದೇವೆ ಆಮೀನ್ ಅಲ್ಲಾಹುಮ್ಮ ಅಇಜ್ಜಲ್ ಇಸ್ಲಾಮ ವಲ್ ಮುಸ್ಲಿಮೀನ್ وأذل الشرك والمشركين ودمر أعداءك أعداء الدين وانصر عبادك الموحدين اللهم انصر إخواننا المسلمين المستضعفين في فلسطين وفي كل مكان اللهم كن لهم عونا ونصيرا اللهم عليك باليهود الغاصبين اللهم اجعل كيدهم في سفال وأمرهم في وبال اللهم من أرادنا وبالإسلام سوءا فأشغله في نفسه واجعل تدبيره تدميرا له يا رب العالمين اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله سووا صفوفكم على سنة رسول الله صفت السيدة كل ترتيب كل لفظ مسكتم بيروغا صفات دوارس واقي وكن تنتم كلغا صفات دمغا بدوغا قبلة كريمات واغتا صفت الترتيب كل يوم سمال كنت مدنو الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا
جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.